مھرواناں، سوشل میڈیا مرچی بلکہ دوشی 12 بجا پد بگندئے شما دیستہ بلوچستان ءِ یک انچیں کارستے کہ آئی ءِ جسمانی صورت ءَ چرے جہان ءَ لڈگ ءَ 2 سال سرجم بوت، بلے یاتانی تہ ءَ، چمانی دیم ءَ، شئیرانی تہ ءَ، گپ ءُ گپتارانی تہ ءَ، پسنی ءِ دمکانی تہ ءَ، تربت ءِ شال ءِ گلیانی تہ ءَ، دگانی سرا یا مشاعراں گوشئے آئی ءِ توار انگہ گوشاں کپگا انت۔ آئی ءِ بچکند، آئی ءِ زاہ، آئی ءِ گپ۔ بلوچ ءِ کرا چوناہا بازیں گپ، بلوچ ءَ گوشتہ، زہم ءِ ٹپ رو، زبان ءِ ٹپ نہ رو۔ بلے اے ہما کارست انت کہ ایشی ءِ ہاترا بلوچ ءَ اے وتی قول ہم قربان کتہ کہ مبارک قاضی ءَ، مبارک ءَ چیزے گوشتہ، بلے گوشتگے۔ ہمے کارست ءِ، ہمے لیجنڈ ءِ مرچی دومی سال روچ انت کہ چرے دنیا ءَ رپتہ شتہ۔ من نزاناں بلوچستان ءِ کجام کنڈ ءَ چون یات کنگ بئیگ ءَ انت۔ او آیوکیں چکا وقت ءَ تک اے رسمی فوٹو سیشن والا دیوان، مشاعرہ، اے داں چنت برجاہ باں، پرچا کہ مئے کرا چدو پیسر ہم چوشیں بلاہیں کارست، عطا ءِ دروشم ءَ، سید ءِ دروشم ءَ، و بلوچانی کرا چوشیں درزنانی دروشم ءَ اے وڑیں کارست بیتگاں، شتگاں، اشانی سال روچ کایاں، اشانی نام ءَ بلاہیں بلاہیں ادارہ ہم ہستاں۔ بلے ہما فارمیلٹی ءَ اگاں چیزے بی، کسانیں فوٹو سیشن ءِ واستہ دیوانے بی و بی، بلے چوناہا لہتے کارست، شما کدی گوادر ءَ RCDC ہال ءَ شتگ ئے، سید ظہور شاہ ہاشمی آڈیٹوریم ہال ءَ؟ اودا رہ دیوالانی کش ءَ، ظاہر ہے اے مئے مردم بیتگاں، مئے گوستانک ءِ بلاہیں کارست بوتگاں۔ اشاں بلاہیں کارے وتی دور ءَ وتی کتہ شتگاں۔ بلے من نزاناں اے آیانی پشپد ءِ سرا ما گلہ بکنیں یا آیانی جند ءِ سرا کہ آہانی نام، ہمے عکس ہم ہر اگس، مطلب نرواں نرواں سالے دو سئے برا اے حالتا رواں۔ و ہمدا یک گوستگیں منا دیر نی یک بک فیئرے ءَ ما انچو چارگا اتیں، حالتا ہمے عکساں ناماں وانگا اتیں۔ گڑا یک کماشیں مردے ءَ گوشت، بچار دست ٹال کو سید ءِ نیما۔ کہ بچار ایشی ءِ گندئے نام ءِ وانگ ءِ ضرورت نہ انت۔ ہر کس ایشی ءَ وت زان، ایشی ءِ عکس ءَ بگندے۔ و ایشانی مارا نام ءِ وانگ ءِ ضرورت کپی۔ و بازیں انچیں ہستاں، آیانا عکس ءِ اوں ضرورت نہ کپی، تہنا آیانی نام کافی ہے۔ نی مبارک ءِ وڑیں کارستاں یا بلوچی ءِ چشیں کارستاں، ایشاں اے وڑیں فوٹو سیشن ءِ کسانیں دیوانے ہم ضرورت نہ بی۔ بلے بلوچ انڈیویجولی پردی شکل ءَ چکرا کار کاں، چکر انچیں مردم ہستاں۔ بلے ہردیں کہ ادارہانی نیما روت، ادارہ جوڑ باں، مرچی ادارہاں تہ پدا گرانٹ کایاں، فنڈ کایاں، پدا چو پریس کلبانی وڑا باں۔ بلے ہیر، مبارک مرچی ہر کجا کہ بلوچ نشتہ، بلوچی زبان ءَ گوں مہر داری، یات کنگ بیگ ءَ۔ اے لیجنڈری کارست ءَ من نزاناں کئے کجا چون یات کنگ ءَ ایں و ما چون یات بکنیں۔ مبارک گوما اگاں منا مطلب شریں دیوان کہ کرا نشتگاں، مبارک دیم پہ دیما دیتا، مبارک ءِ ملوچی، مبارک ءِ گپ قاضی یاد ایں، گڑا اے وڑیں دیوان سئے چار ءَ گیش نیاں، بلے ہر دیوان یک انچیں دیوانے کہ مردم ءَ یات کایاں و گوشے مبارک انگہ زندگیں۔ حفیظ رؤف ءِ یک لچہ ئے کہ مبارک کئیت، مبارک ہمدا انت۔ حفیظ چی گوشی؟ مبارک کئیت۔ مبارک مرگ نوں انچو مزن بوتگ، ترا ارزانی ءَ دستا بگیپت، ہمراہ بکنت و بارت۔ اے چار ٹکا ءِ بڑواہا دلے انچیں رودینتگ، تئی زاہانی دیما ساہتے بہ اوشتیت۔ دل اوں انچو گوشیت، اے مرگی کارے نہ انت۔ اے چو ہوں بیت، مبارک اسکرین ءَ کمکے در کئیت۔ مدامی ئیں وڑا انچو یا دور ءَ دیستگے کسے کماشے نشتہ دیوانے، گڑا یا گونڈوانی لیبجاہیں، یا بوت کنت چو روکیں پرپٹے ءِ پشت ءَ گون انت گوں۔ سپر دراجے، دمے اوشتیں، اے ژند و پندیاں کشے۔ پہ چاہ ءَ ہوٹلے اوشتیں، وتی ہمراہ ءَ چمک جنت۔ پہ چاہ ءَ او پدا یک ترندیں ٹہکے دنت، ہمے میانانی شور و شار، جاک، کوکار، اے موم بتی و چارراہانی دنز و بار دمانے انسرنت، نندنت۔ اے گونڈیں ساہتانی یا دمانی ئے کہ ہمراہ دار۔ مبارک کٹ ءِ ایریں چادر ءَ بڈ ءَ وتی چنڈیت، گوں ترندیں ٹہکے ءَ کندیت، گوں کوتیں شئیراں، گپاں، کسہاں کاریت۔ مبارک مان ہچ نیاریت۔ اے چار ٹکا ءِ بڑواہا اے بے لج ءَ، اے بے حیا ءَ بچار، بس ندارہ کن۔ ہمے راہ ءَ، ہمے راہ ءَ مبارک کئیت۔